جبل جلدايو ڪري تک ڏيکاري تا. لڳن لڪون لطيف چئي معذورن مٿان. اتي هوت اوڏو آ جت هونديس هيڪلي. حمد ۽ صلات کان بعد نهايت ئي واجب الاحترام علماء ڪرام، مشائخ عظام ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو، الله تبارڪ و تعالي جي مقدس ڪلام پاڪ جي هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي خدمت ۾ مون تلاوت ڪئي آ. دعا فرمائيندا، الله تعالي جي ذات بابرڪات مذڪوره آيت ڪريمه جو لفظي ترجمو ۽ چند معروضات اوهان پياري جماعت جي خدمت ۾ پيش ڪرڻ جي الله سائين مون کي همت عطا فرمائي. ٻڌي ڪري ان جي مٿان توهان کي ۽ مون کي الله سائين شال عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. وما توفيقي الا بالله العلي العظيم. برادران اسلام عزيزان ملت جلسو شهداء ڪربلا ڪانفرنس ۽ مون جيڪا آيت سڳوري پڙهي آ ان آيت سڳوري جو تعلق ڪجهه ڳالهين ۾ شهداء ڪربلا سان آهي ۽ ٻيا به چند مسئلا هن آيت سڳوري ۾ موجود آهن جيڪي اوهان کي ٻڌائڻ ازحد ضروري آهن اهي به توهان جي خدمت ۾ پيش ڪبا. وڏي آواز شوق محبت سان بارگاهه رسالت مآب صلي الله عليه وسلم ۾ صلات سڳوري جو نذرانو. اللهم صل علي سيدنا ومولانا شفيعنا محمد. اللهم صل علي سيدنا ومولانا. شفيعنا محمد وآله واصحابه اجمعين الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو، اي ايمان وارؤ، اي مؤمنو، الله ۽ الله جي رسول تي ايمان آڻڻ وارؤ، سچي دين اسلام ۾ داخل ٿيڻ وارؤ، هڪ قرآن، هڪ رسول، هڪ رب تي ايمان آڻڻ وارؤ، استعينوا بالصبر والصلاة مدد وٺو صبر کان ۽ نماز کان ان الله مع الصابرين بيشڪ الله صابرن جو مددگار آهي. هي آيت سڳوري جو لفظي ترجمو. هن جي وضاحت الله جي ذات بابرڪات جي انهي فرمان جو مقصد اهو آ ته اي مؤمنو، اي مسلمانو، دين اسلام ۾ داخل ٿيڻ وارؤ، هي دور، هي دنيا، هي زمانو، جنهن ۾ سک به آهن، ڏک به آهن، بيماريون به آهن، تڪليفون به آهن، طرح طرح جي امتحانن سان توهان کي سامنو ڪرڻو پوندو، طرح طرح جي پريشانين جي دورن مان توهان کي گذرڻو پوندو، سک به ايندا، ان سان گڏ ڏک به ايندا. پر اي منهنجا پيارا ٻانهو! مؤمن جي مٿان جڏهن ڪا تڪليف ايندي آ، مؤمن جي مٿان ڪو ڏک ايندو آ، مؤمن جي. مٿان ڪو امتحان ايندو آ ته مؤمن جو شان هي ناهي ته اهو واويلو ڪري، اهو دانهون ڪري، رڙيون ڪري، منهنجا پيارا دوستو بي صبري جو اظهار ڪري، اهو شڪوا ڪري، نه نه، الله جي ذات بابرڪات فرمايو، ڪلمي پڙهڻ واري مؤمن جو شان هي آ، جنهن وقت ۾ ان جي مٿي ڪا به سختي ايندي آ، بيماري ايندي آ، پريشاني ايندي آ، تڪليف ايندي آ، ڪو امتحان ايندو آ ته پهرين ته هو صبر ڪندو آ، پر جيڪڏهن صبر کان ڳالهه چڙهي ويندي آ ته مان رب ڪريم جي بارگاهه ۾ رجوع ڪري ٻه رڪعتون نماز نفل پڙهي مان الله جي مدد حاصل ڪندو آ، پوء مان رب ڪريم هن جي مدد به ڪندو آهيان. هن کي صبر به عطا فرمائيندو آهيان، پوء صابرن کي مان رب ڪريم جي مدد پهچندي آهي. الله سائين هتي مؤمن جو مقام بيان فرمايو آ ته اي مؤمنو! غير مسلمانن تي به تڪليفون اينديون، انهن تي به ڏک ايندا، مسلمان جي مٿان به تڪليفون اينديون، مسلمان به بيمار ٿيندو، مسلمان تي به طرح طرح جا امتحان ايندا. پوء جيئن ٻيا آهن، ٻئي اديان سان تعلق رکڻ وارا، ٻين دينن سان تعلق رکڻ وارا، جيڪي روئندا آهن، رانڀا ڪندا آهن، منهنجا پيارا شڪايتون شڪوا ڪندا آهن. الله سائين فرمائي ٿو مؤمن جو اهو شان ناهي، مؤمن تي جڏهن تڪليف ايندي آ، آسمان ڏي نهاري عرض ڪندو آ، تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي، تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي. مجهي درد ديني والي تيري بنده پروري هي مجهي درد ديني والي تيري بنده پروري هي مؤمن الله جي بارگاهه ۾ عرض ڪندو آ منهنجا مولا تنهنجو شڪر آ. تنهنجا لک احسان جو تو مون کي صبر عطا فرمايو آ، ڏک مصيبت ۾ تو مون کي صابر بنايو آ. الله سائين فرمائي ٿو، مؤمن جو شان صبر آ، جيڪڏهن صبر کان ڳالهه چڙهي وڃي ته پوء اهو مؤمن مان رب ڪريم کان مدد حاصل ڪندو آ. اي منهنجا مولا منهنجي مدد فرما، مون کي صابر بناء، مون کي صبر عطا فرما. ۽ صبر ڪرڻ وارن جي لاء الله سائين جنت ۾ هڪ عاليشان محل تيار ڪري رکيو آهي جيڪو صرف صبر ڪرڻ وارن جي لاء آهي ۽ ان صبر ڪرڻ وارن جي ٻي جزا ڇا آهي؟ حضرت ايوب عليه السلام جڏهن بيمار ٿيا، سائين جي جسم ۾ اهڙي جاء خالي ڪانه هئي، جنهن ۾ ڪيڙو نه هجي. ايڏي تڪليف، ايتري بيماري جي شدت، ساري جسم ۾ ڪيڙا. منهنجا پيارا دوست، ليڪن واويلو ناهي، شڪوا ناهي، دانهن ڪوڪ رڙ ناهي. الله جي ذات بابرڪات جي ڏنل بيماري تي صابر ۽ شاڪر رهيو. جڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات حضرت ايوب عليه السلام کي تندرستي عطا فرمائي، حضرت ايوب عليه السلام جي بيماري کي زائل ڪري جڏهن منهنجا پيارا دوستو صحتمندي عطا فرمائي ته جبرئيل عليه السلام لهي آيو، عرض ڪيائين، الله جا پيغمبر! توکي لک لک مبارڪون هجن جو رب ڪريم توکي شفا عطا فرمائي آ، الله سائين توکي صحت يابي عطا فرمائي آ. ته بجاء حضرت ايوب جي مرحبائي يا خوش ٿيڻ جي حضرت ايوب عليه السلام جي اکين ۾ پاڻي اچي ويو آ. منهنجا پيارا دوستو بزرگو! جبرئيل عليه السلام عرض ٿو ڪري، الله جا نبي! اڄ توکي مرڪڻ کپي، مسڪرائڻ کپي، هي روئڻ ڇا جو آ؟ اک مان ڳوڙها ڇا جا؟ پاڻ فرمايو، رب ڪريم جو قسم آ جبرئيل! جيستائين مان بيمار هيس ۽ صبر ڪندو رهيس ته روز مون کان رب العالمين پڇڻ ايندو هو. ان صبر جي بدلي روزانو الله تعاليٰ بيمار پرسي فرمائيندو هو، مون کان اچي حال ڀائي ٿيندو هو، منهنجا حال اوريندو هيو. او جبرئيل! جڏهن کان رب ڪريم مون کي شفا عطا فرمائي آ. ان ڏينهن کان وٺي رب جو ديدار بند آهي. اي جبرئيل! اها بيماري، اهو ڏک، تڪليف، مصيبت ڀلي هئي، جيڪا صبر واري هئي ۽ ان جي صدقي مون کي ڪائنات جي مالڪ جو ديدار ٿيندو هو. منهنجا پيارا! صبر جو صبر جي جزا الله جو ديدار به آ، الله جو پڇڻ به آ. ان کان علاوه صابرن جي لاء رب ڪريم هڪ عاليشان جنت ۾ محل بڻايو آ. صابر سڀ ان جا مالڪ ٿيندا، ان ۾ جايون ماڻيندا. دعا ڪر الله سائين اسان ۽ توهان سڀن کي صبر ڪرڻ جي توفيق عطا فرمائي. حضرت ابو هريرو رضي الله تعالٰي عنه نبي پاڪ صلي الله عليه وسلم جي بارگاهه ۾ آيو مسجد نبوي ۾ پر سائين جا ٻئي هٿ پيٽ تي هجن پيٽ تي هجن آيو محبوبن فرمايو ابو هريره ڇا ڳالهه آ پيٽ تي هٿ عرض ڪرڻ لڳو آقا منهنجي پيٽ ۾ سور آ، پيٽ ۾ درد آ. منهنجي محبوب ڪريم فرمايو، ابو هريره! وضو آهي؟ جي ها منهنجا محبوب وضو آهي. پاڻ ڪريمن فرمايو، ٻه رڪعتون نماز نفل پڙهه الله جي بارگاهه ۾ ۽ رب ڪريم جي مدد حاصل ڪر ۽ هيئن چئو، ڀٽائي گهوٽ ان جي ترجماني ڪئي ته تون حبيب، تون طبيب، تون درد جي دوا، جان به منهنجي جيء ۾ آهن انواع، هاڻي صاحب ڏي شفا ميان مريضن کي. حضرت ابو هريره محبوب ڪريم جي فرمانبرداري ڪري ٻه رڪعتون نماز نفل پڙهي آهي. الله جي بارگاهه ۾ دعا ٿو گهري منهنجا مولا مون کي شفا عطا فرما. دعا وارا هٿ اڃا چهري تي آيا ڪونه ها. پاڻ ٿو فرمائي رب ڪريم جو قسم ائين پيو محسوس ڪيان ڄڻ پيٽ ۾ سور پيو ئي ڪونه هو. پهرين ته صبر ڪر، صبر کان ڳالهه ٽريل آ ته پوء الله جي مدد حاصل ڪر. الله جا ولي، ڪاملين، الله جو محبوب، الله جا نبي، جنهن وقت ۾ اهڙو وقت ايندو هو، صبر ڪندا ها يا الله پاڪ کان مدد وٺندا ها. اسان جي ٺٽي ضلعي جو مشهور بزرگ. حضرت سائين ميون سعد علي رحمة الله تعالٰي عليه ٺٽي وارا شاهه مراد شيرازي جا فرزند. هن بزرگ جي هڪڙي ڪرامت توهان کي ٻڌايان ۽ پوء ٿو اها ڳالهه ٻڌايان. اڃا دنيا ۾ آيا ئي ڪونه هئا، اڃا سائين جو وجود ئي ڪونه هيو اتي. عالم ارواح ۾ هئا يا ماء جي پيٽ ۾ هئا، الغرض آيا ڪونه هئا. سائين شاهه مراد شيرازي جي هڪڙي ڪري هوندي هئي، هڪ عادت مبارڪه هوندي هئي ته جڏهن سفر ۾ نڪرندا ها ته چند چيزون سائين سان گڏ هونديون هيون، سائو گاهه، لٺ، مصلو، پاڻي جو ڪؤنرو، اهي شيون سائين سان گڏ هونديون هيون ۽ انهن مان جيڪڏهن هڪڙي به غائب هوندي هئي ته نماز نه پڙهندا هئا. هڪ دفعو ڇا ٿيو، حج جي سفر تي وڃي رهيا ها ته هڪ اهڙو مقام آيو جتي انهن چئني شين مان ڪا شيء موجود نه هئي. هيڏانهن نماز جو به وقت ٿي ويو، سائين پريشان بيٺا ته هاڻي ڇا ڪجي؟ ايتري ۾ هڪڙو بزرگ آيو، سائو جبو پيو هو، پٽڪو ٻڌو پيو هو، اهي چارئي شيون جبل ۾ سائين کي ڏئي ۽ پاڻ غائب ٿي ويو. پاڻ غائب ٿي ويو. اها ڳالهه اتي ذهن ۾ رکجو، وري اتي اشارو ڪندس. حضرت سائين ميون سيد علي رحمة الله تعالٰي عليه ماء جي پيٽ ۾ آيو. منهنجا پيارا نو مهينا ٿي ويا. نو مهينن کان به جڏهن قصو اڳتي هليو، ڏينهن مٿي چڙهڻ لڳا، دائين رپورٽ پيش ڪئي سائين شاهه مراد شيرازي کي. توهان جي گهر واري جي حالت تمام خراب آ، ڏينهن مٿي وڌي ويا آهن، ليڪن ويم ڪونه ٿو ٿئي، هاڻي ڪو ڊاڪٽر ڳول، ڪو حڪيم طبيب ڳول. منهنجا پيارا دوستو! شاهه مراد شيرازي رحمة الله تعالٰي عليه فرمايو، اديون توهان صبر ڪيو، مان پنهنجي پاڪ رب ڪريم جي مدد ٿو وٺان، الله جي دربار ۾ وڃي نماز پڙهي دعا ٿو گهران. حضرت شاهه مراد شيرازي رحمة الله تعالٰي عليه مسجد شريف ۾ آيو آ، ٻه رڪعتون نماز نفل پڙهي الله جي بارگاهه ۾ دعا ٿو گهري، منهنجا مولا! منهنجي به گهر واري حمل سان آهي، يا الله ڏينهن به پورا ٿي ويا آهن، نو مهينا به پورا آهن، ڏينهن مٿي چڙهندا وڃن، تڪليف وڌندي پئي وڃي، مالڪ سائين مهرباني فرما، سائين دعا گهري ۽ منهنجا پيارا اتي جو اتي ليٽي پيا آهن، مسجد ۾ ليٽي پيا آهن، خواب ۾ الهام ٿيو آ، اشارو ٿيو آ، او شاهه مراد شيرازي پريشان نه ٿي، تنهنجي گهر واري جي پيٽ ۾ جيڪو پٽ آ، ان 30 سيپارا مان رب ڪريم جي قرآن جا ماء جيجل جي پيٽ ۾ ياد ڪيا آهن. آخري سبق اڃا ڪچو آ، ان کي ڀيرا ويٺو ڏي، جيئن جو اهو سبق پڪو ٿي ويندو، تنهنجو ٻچڙو دنيا جي تختي تي اچي ويندو. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير. صلات منهنجي پياري حبيب تي. جڏهن ويم ٿيو، سائين ميون سيد علي ڄائو. ان مان هڪڙي ڳالهه اها معلوم ٿي ته الله جا ولي جڏهن به پريشان ٿيندا ها، رب ڪريم جي دربار ۾ رجوع ڪندا ها يا صبر ڪندا ها، الله تعاليٰ جي ذات بابرڪات انهن جي مدد فرمائيندو هو. الغرض حضرت ميون سيد علي رحمة الله عليه جڏهن منهنجا پيارا دنيا جي تختي تي آيو، وڌي جڏهن چئن ساڍي چئن سالن جو ٿيو آ، سائين شاهه مراد شيرازي مدرسي ۾ وٺي آيو. عالم سڳوري کي چيائين، سائين کي پڙهايو. جڏهن عالم سڳورو چيو، اي ميون سيد علي پڙهه، بسم الله الرحمٰن الرحيم. حضرت سائين ميون سيد علي خاموش آ. پڙهي نه ٿو، ٻه ٽي دفعا استاد پڙهايو آ، ليڪن پڙهڻ جي لاء تيار ناهي. سائين شاهه مراد شيرازي کي گهرايو آ، سائين توهان جو پٽ ضدي آ، توهان جو پٽ الائي ٻوڙو آ، الائي گونگو آ، ٻڌي ته ٻڌي ئي ڪونه ٿو، سڻي ئي ڪونه ٿو. مان بار بار پڙهائڻ جي ڪوشش ڪئي آ، مگر پڙهي نه ٿو. تنهن فرمايو، ڀلا هاڻي منهنجي سامهون پڙهاء. وري چيائين، پٽ پڙهه بسم الله الرحمٰن الرحيم. سائين پڙهي ڪونه ٿو، پنهنجا چپ کولي ڪونه ٿو. سائين شاهه مراد شيرازي به چيو، پٽ پڙهه، مگر ميون سيد علي خاموش آ. ايتري ۾ شاهه مراد شيرازي جماعت مٿي کنئي آ ته مان چماٽ هڻان ته پڙهين ڇو ڪونه ٿو؟ سائين جو هٿ مبارڪ مٿي کنيو، ميون سيد علي جي نگاهه پئي آ، اکين ۾ ڳوڙها اچي ويا، فرمايائون، بابا اڄ جيڪڏهن مون کي ياد هجي ها ته ماڻهن جي سامهون مون کي چماٽون به هڻندي، رب ڪريم جو قسم آ، هڙ نمازون تنهنجون قضا ٿين ها، مگر اهي چار شيون جبل ۾ ڪونه ڏيان ها. اهي جيڪي جبل ۾ توکي چار چيزون پهچايون هيون، سو مان ميون سيد علي هوس ته بابا جي نماز قضا ٿي ويندي، عالم ارواح کان آيو هوس، تنهنجي مون مدد فرمائي، ليڪن اڄ اهي توکي ڳالهيون وسري ويون آهن، جو ماڻهن جي سامهون منهنجي مٿان تون چماٽ ٿو کڻين. او بابا! قرآن ڪيئن پڙهان؟ مان انهن کي پڙهايان؟ مان ته اما جيجل جي پيٽ ۾ 30 سيپارا پڙهي آيو آهيان، جنهن جو الهام توکي رب ڪريم ڪيو، جنهن جو اشارو به توکي ٿيو، هاڻي مون کي دنيا جي استاد کان پڙهڻ جي ضرورت ئي ڪانهي ڪا. ته منهنجي ڳالهه ڪرڻ جو مقصد ته الله وارن جي مٿان جڏهن به ڪو ڏکيو ڏينهن آيو، تڪليف وارو ڏينهن آيو ته انهن به الله جي مدد حاصل ڪئي، رب ڪريم سان رجوع ڪيائون، اول صبر، جي صبر کان ڳالهه چڙهي. الله وارا الله جي بارگاهه ۾ منهنجا پيارا سوال ڪندا ها، رب ڪريم جي مدد اچي ويندي هئي ۽ ٻيڙا پار ٿي ويندا ها. منهنجا عزيز دوستو بزرگو، اهڙي نموني سان هن مسئلي کي سمجهو ته جڏهن ڪا مصيبت، جڏهن ڪو تڪليف وارو وقت اچي ته حڪم اهو آ ته صبر ڪيو. صبر ڪيو، واويلو نه ڪيو، شڪايت نه ڪيو، تان جو صبر ۾ اهو ويلو گذري وڃي. پر جيڪڏهن صبر نه ٿا ڪري سگهو، صبر کان ڳالهه چڙهي پئي آ، ته پوء الله جي بارگاهه ۾ عرض ڪيو، اي مالڪ مٺا! منهنجي مدد فرماء. رب ڪريم ضرور ان مسلمان جي مدد فرمائيندو آهي. مٺي آواز ۾ صلات پڙهندڙ کي محبوب جي ظاهرياتي دور جو هڪڙو عجيب واقعو ٻڌايو. صلات. نبي پاڪ صلي الله عليه وسلم جي دربار ۾ هڪڙي عورت آئي، نو مسلم، ڪلمو پڙهي مسلمان ٿي ۽ ان سان گڏ پٽ به گڏ هو. ان کي مائٽن منع ڪئي ته تون دين کي قبول نه ڪر، اسلام کي قبول نه ڪر، مگر هوء ويچاري سڀ ڇڏي ڪري اڪيلي سر پنهنجي ٻچي سان اسلام ۾ داخل ٿي. اڄ هن ڪلمو پڙهيو، اڄ دين ۾ داخل ٿي. ۽ ٻئي ڏينهن ان جي پٽ کي بخار آيو، تپ آيو ۽ ان بخار ۾ فوت ٿي ويو. فوت ٿي ويو ته مائي ويچاري اچي رني. جيڪڏهن تون پيرو تي دين تي هجين ها، اڄ تنهنجو پٽ ضرور مري ها. ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو ذائقو چکڻو آ. ڪنهن عاشق فرمايو، عمر اباڻي پار ڏي، ٿا ٽيئي چول سجن. هڪ موت ٻيو وڇوڙو، چول جو دور وڃن. راڻو راجن شاهه چئي، ٿيون مور ۾ مرڪن. پوء کيت اباڻي پار جا، ڇڳا ڪريو ڇڻن. وڄون پوء وسن، اول وڃان اباڻي پار ڏي. اي مائي! متان تو سمجهيو آ، مون دين قبول ڪيو آ، ان جي ڪري منهنجو پٽ فوت ٿيو آ. جيڪڏهن تون پنهنجي پيرو کي دين تي هوندين ها، ته به اڄ تنهنجو پٽ فوت ٿئي ها. اڄ ان جا ڏينهن پورا ها. رب ڪريم جي فيصلي مطابق ته جيستائين جنهن جي زندگيء جو آخري داڻو ان جي پيٽ ۾ نه ويو آ، تيستائين مان رب ڪريم ان کي ماريندو ناهيان. آخري داڻو کائي چڪائيندو آ، ان کان بعد ۾ مان ان کي ماريندو آهيان. ان کان بعد ۾ موت ايندو آهي ته اي مائي! گهٻراء نه، اهو موت توکي هن دين ۾ به اچي ها، هن دين ۾ به آيو آ، اهو الله جو عدل فيصلو آ، ڇو جو هن دنيا جو نظام ائين رکيل آ. دنيا دم. ڪري جيڪو ڪرڻو ٿئي، نه پڇي معافي دنيا دم گذريا الائي ڇا حياتي، دنيا دم گذريا الائي ڇا حياتي. ادا قلندر هليا ويا، سڪندر هليا ويا، قلندر هليا ويا، سڪندر هليا ويا، رهيو ڪوئي نه دل مان، رهيو ڪوئي نه دل مان پاڻ سجهاتي. دنيا دم گذريا الائي ڇا حياتي. محبوب ڪريم دلداري ڏيندا رهيا، او مائي، موت توکي هتي به اچي ها، هتي به اچي ها. نه اهي سمجهائين ٿا پيا. مديني جا ماڻهو ملي گڏ ٿيا آهن، مايون به آيون آهن، مرد به آيا آهن. منهنجا پيارا، سٺي سهڻي مدني عربي ٻولي ۾ ان مائي کي دلداريون ڏيڻ لڳا، سمجهائڻ لڳا، جو مائي بيصبري جو اظهار پئي ڪري، ڇو جو اڃا نئين نئين آئي هئي، اڃا ان کي مسئلو مسائل جي خبر ڪانهي ڪا. مديني جون مايون پيون سمجهائن، مديني جا مرد مومن پيا سمجهائن پنهنجي پنهنجي ٻولي ۾. او منهنجا پيارا، اها پياري ٻولي، جيڪي ويا هوندا تن مديني وارن جي ٻولي ٻڌي هوندي. هڪ عاشق فرمايو، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، لا اله الا الله جي لولي وڻي ٿي، مديني جي ٻولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، لا اله جي لولي وڻي ٿي، لا اله الا الله جي لولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، لا اله الا الله جي لولي وڻي ٿي، لا اله الا الله. مديني جا باغ باغون ڏين ٿا، مديني جا باغ باغون ڏين ٿا، ٻڌڻ ساڻ عاشق ڪريو ات پون ٿا، مديني جا باغ باغون ڏين ٿا، ٻڌڻ ساڻ عاشق ڪريو ات پون ٿا، پوءِ اگهن لوڪ جنهن سان سچولي وڻي ٿي، اگهن لوڪ جنهن سان سچولي وڻي ٿي، لا اله الا الله جي لولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، مديني جي ماڻهن جي ٻولي وڻي ٿي، لا اله جي ٻولي وڻي ٿي. او منهنجا پيارا دوستو، مديني جو مير ان مائي صاحبه کي دلاسا ڏيندو رهيو، صبر جي تلقين ڪندو رهيو، پر مائي صاحبه چپ نٿي ڪري. منهنجي محبوب فرمايو، او مائي، ڀلا تنهنجو ارادو ڇا آهي؟ ڀلا ڇا کپئي؟ منهنجا پيارا دوستو، جڏهن منهنجي محبوب ائين فرمايو آهي، مائي چوي ٿي، يا رسول الله، جيڪڏهن توهان الله جا سچا رسول آهيو ته منهنجي پٽ کي زنده ڪيو. مائي. زنده ڪيئن ڪيون؟ ڪل نفس ذائقة الموت، اڄ جيڪڏهن تنهنجي ٻار کي زنده ڪيون، سڀاڻي هر مائي بيٺي هوندي، اي رسولن جا سردار، مون کي به پنهنجو پٽ زنده ڪري ڏي، ائين ناهي، خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا. رب ڪريم جي ذات بابرڪات هن جهان جي جوڙ ائين خلقي ڇڏي آ، مائي توکي به هلڻو آ، اسان کي به هلڻو آ، ضرور هي جهان ڇڏڻو آهي، لهذا اهو مطالبو نه ڪر، الله کي اهو منظور ناهي، مگر مائي دليل ٿي پيش ڪري، يا رسول الله اها مون کي به پڪ آ ته هاڻي اها مون کي به پڪ آهي ته هتي به مري ها، هتي به موء آهي، مگر منهنجا پيارا محبوب توهان کي خبر آ ڪالهه اسلام ۾ داخل ٿي آهيان، مون کي پنهنجو بابو منع ڪندو رهيو، مون کي پنهنجو ڏاڏو منع ڪندو رهيو، نانو منع ڪندو رهيو، ڀائر منع ڪندا رهيا، ماما چاچا ماسات مون کي منع ڪندا رهيا، ان دين ۾ داخل نه ٿي، نه ته اسان وارا خدا توسان وڙهندا، توکان بدلا ڪندا، تنهنجو حال برو ڪندا. يا رسول الله! اڄ ٻيو ڏينهن ٿيو آ، منهنجو پٽ فوت ٿي ويو آ. اي الله جا محبوب! اهي خوشيون ملهائيندا هوندا، اهي ٽوڪون ڪندا هوندا ته ڏسو اسان وارو دين ڇڏيائين، اسان واري خدا ديري ڪانه ڪرائي، ٻئي ڏينهن بدلو ورتائونس، پٽ فوت ڪري ڏنائونس، پٽ ماري وڌائونس. اي الله جا محبوب ڪريم! مان به سمجهان ٿي اهو قانون آهي، پر هن وقت ۾ دشمن ڏاڍا خوش ٿيا آهن، اهي ڏاڍا ڏاڍا خوش آهن، چون ٿا اسان واري خدا اهو ڪم ڪيو آهي. محبوبا اڄ زنده ٿئي، هڪڙو دفعو ساهه کڻي، وري مري پوي، اک مان به پاڻي ڪونه وهي ڏس. مون کي پنهنجو ڏک ناهي، مون کي دين جو درد آ. اهي دين تان ٽوڪون ڪري رهيا آهن، دين تان مذاق اڏائي رهيا آهن. اهي چون ٿا اسان جا خدا پانور وارا آهن. منهنجي محبوب ڪريم کي اها جنهن ڳالهه مائي صاحبه ٻڌائي آ، منهنجي محبوب ڪريم فرمايو، اي مائي صاحبه! هلي آ، پيراندي پاسي بيهه. محبوب ڪريم سيراندي بيٺا آهن. فرمايو، مائي! تون درد مند آهين، دعا گهر تون آمين مان محمد ٿو چوان، جيئرو ڪرڻ منهنجي خالق جو ڪم آهي. هلي آ، منهنجا محبوب ڪريم به بيٺا آهن، اها مائي ڏکايل به بيٺي آ، الله جي بارگاهه ۾ هٿ کڻي عرض ڪندي پئي وڃي، حسن حسين جو نانو آمين ٿو چوي، منهنجي محبوب ڏس ڏنو آ، جيڪڏهن ايڏي وڏي مصيبت به اچي وڃي، رب ڪريم جي بارگاهه مان مدد حاصل ڪر، يقيناً الله تنهنجو مددگار آهي. تنهنجي مدد فرمائيندو. مائي چوڻ لڳي، مولا! مون کي تنهنجي محبوب ٻڌايو آ ته تنهنجو قانون اهو آ. اي مالڪ! مون کي تنهنجو قانون منظور آ. مان تنهنجي قانون جي پاسداري رکان ٿي. ليڪن سهڻا رب! منهنجا پنهنجا مائٽ اڄ کلي رهيا آهن، مذاقون ڪري رهيا آهن ته اسان وارو دين ڇڏي وئي، اسان واري خدا دير ڪانه ڪئي، بدلو وٺونس. اي مولا! اڄ هڪڙو دفعو منهنجي پٽ کي اٿار، زنده ڪر، اي منهنجا مولا! پوء ڀلي مار، تان جو دشمنن جي منهن ۾ ڌوڙ پوي، انهن جي کل بند ٿئي. منهنجا پيارا دوستو! مائي روئي پئي، مديني جو مير مرڪي ٿو پيو ۽ آمين آمين پيو چوي. محبوب ڪريم صرف ايترو عرض ڪيو، منهنجا مولا! هن ٻانهڙي تي منهنجي صدقي ته رحم فرماء. بس ايترو جو فرمايو. حديث پاڪ ۾ اچي ٿو، اهو نوجوان ڇوڪرو اٿي پيو آ، محبوب جي منهن مبارڪ ۾ نهاري عرض ٿو ڪري، لا اله الا الله محمد رسول الله. او منهنجا پيارا دوستو! اوهان اها ڳالهه دل ۾ سوچيندو ته مائي محبوب کي عرض ڪيو، يا رسول الله! منهنجو پٽ زنده ڪري ڏي ته پوء محبوب زنده ڇو نه ڪيو؟ الله جي بارگاهه ۾ ڏس ڏنئي ته رب ڪريم جي بارگاهه ۾ دعا تون گهر، آمين آئون ٿو چوان، پوء ڏس ته رب تنهنجي ٻڌي ٿو يا نه، رب ڪريم تنهنجي مدد ڪري ٿو يا نه، پر اهو ڪم جيڪڏهن محبوب ڪري ها. محبوب ڪري ها. منهنجا پيارا دوستو! حقيقت ڳالهه اها آهي، توهان کي ته اعتراض هوندو ڪونه، پر ٿي سگهي ٿو سڀاڻي ڪو توهان کان پڇي هجي ته ان جي لاء عرض اهو آهي ته هي ته ڪا معمولي ڳالهه آهي، ڪا ڳالهه ئي ڪانهي. رب ڪريم جو قسم عالمن کان توهان ٻڌو ته جابر جا پٽ ٻئي هڪڙو ڪٺو پيو هو ۽ هڪڙو اصلي کان منهنجا عزيز دوستو ٽٽو پيو هو، ٽانٽو ٽٽو پيو هو، چادر مٿان پئي آ، ڏينهن سڄو گذري ويو آ، شام جو محبوب صلعم چادر کڻندا ويا، فرمايائون اٿو، ٻئي اٿي بيهي رهيا. حديث مشهور حديث آ، پر محبوب صلي الله عليه وسلم جي طاقت. ته پنهنجي جاء آ. دستگير بادشاهه وٽ هڪڙي مائي آئي، عرض ڪرڻ لڳي، سائين منهنجو سڪندر ڪجهه فوت ٿي ويو آ. روئي روئي منهنجي اکين جا هيڻا حال ٿي ويا. هاڻ ته پاڻي به ڪونه ٿو اچي، سڪي ويو آ پاڻي به. سائين بولو ڇا ڪجي؟ چي سائين هڪڙو دفعو اٿار، صرف منهن ڏسان، دل کي تسڪين اچي، تسلي اچي، پوء ڀلي سمهي رهي. سائين وٺي آيا مقام ۾، فرمايو سڪندر، اهو سڪندر جو نالو ورتو آ. سون جي تعداد ۾ ان مقام منجهان لبيڪ لبيڪ چئي سڪندر اٿي بيٺا. مائي چيو، سائين منهنجو هڪڙو سڪندر. پيران پير دستگير فرمايو، مائي تنهنجو هڪڙو آ، اتي سون ماين جا سو سڪندر ستا پيا آهن، جي اهي به ويٺيون آهن ته تون به صبر ڪري وڃي ويهي رهه. هتي ڪو تنهنجو سڪندر ڪونه آيو آ. سون جا سڪندر ستا پيا آهن. دستگير بادشاهه جو اهو ڪمال آ ته دستگير جي ناني محمد جو ڪمال ڇا هوندو؟ نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. هي ته جاندار مرڻ کان پوء به جان ايندي آ، سوال جواب ٿيندا آهن، سڀ ڪجهه، پر منهنجا پيارا منهنجي محبوب ڪريم بي جان بي جان چيزن کي جاندار بنائي انهن کي روئاري به ڏيکاريو آ، انهن کي کلائي به ڏيکاريو آ. رسول دو عالم صلّي اللّٰه عليه وسلّم منهنجا پيارا نبوي مسجد ۾ هڪ کچيء جو ٿڙ آ، ان کي ٽيڪ لڳائي پاڻ ڪريم پنهنجي غلامن کي واعظ ٻڌائيندا ها، جمعي جو خطبو پڙهندا ها، هڪڙو واڌو آيو آ، ڊکڻ ڪو ڪم ڪندڙ آيو آ، عرض ٿو ڪري يا رسول الله اجازت ڏيو، مان ڊکڻ ڪو ڪم ڪندو آهيان، واڍو آهيان، اجازت ڏيو ته مان ڪاٺي جو منبر ٺاهي اچان، آئنده توهان جمعي جي ڏينهن ان منبر تي ويهي پوء ماڻهن کي وعظ ٻڌايو، خطبو ٻڌايو، محبوب ڪريم اجازت ڏني آ، پوء واڍو وڃي ٻئي جمعي تائين محبوب ڪريم جي لا منبر ٺاهي تيار ڪري آيو آ. ڪتاب لکن ٿا حديث پاڪ ۾ اچي ٿو، جنهن وقت ۾ اهو منبر آيو آ، محبوب ڪريم ان کچيء جي ٿڙ کي هٽرائي ڇڏيو آ، نبوي مسجد جي ٻاهرين پاسي ديوار کان رکرائي ڇڏيو ۽ اهو منبر رکي منهنجي سهڻي محبوب ڪريم وعظ ڪيو آ، خطبو مبارڪ پڙهيو آ، صحابه فرمائن ٿا، اڌ خطبو منهنجا محبوب پڙهي ويا آهن، ايتري ۾ روئڻ جو آواز آيو، پر اهڙو روئڻ جو آواز جيئن وڇڙيل پٽ يا نياڻي ماء پيء جي هجر فراق ۾ روئندا آهن، ائين روئڻ وارو آواز آيو. اسان پنهنجي صفن ۾ نهاريو، ڪنهن جو ٻار ته ڪونه پيو روئي، ڪنهن جي نياڻي ته ڪونه پئي روئي، هي ڪير آ، ڪنهن جي روئڻ جو آواز آ؟ وڏي مسجد ۾ هيڏي هوڏي نهار ڪئي سين، ڳالهه سمجهه ۾ ڪانه پئي اچي. هي آواز ڇا جو آ؟ پر آواز ڏاڍو درد وارو آ. منهنجا پيارا دوستو بزرگو، ڏاڍو سوز وارو آواز آ. ٻاهر هڪڙي ماڻهو جهانڪيو آ، پر ان کي ڪو به روئڻ وارو نظر ڪونه ٿو اچي. ايتري ۾ اڌ خطبو محبوب پڙهي ويا، اڌ خطبو ڇڏي ڪري سهڻا محبوب ٻاهر آيا ۽ ٻاهر اچي ڪري او ان کجيء جي ٿڙ کي ڀاڪر پائي سيني سان لڳائن ٿا. صحابه فرمائن ٿا، رب ڪريم جو قسم آ، اسان اکين سان پئي ڏٺو، محبوب جي سيني سان لڳل ٿڙ ائين سڏڪا ڀري پيو روئي، جيئن ماء جي هنج ۾ ٻار ماٺي به رهندو آ، پر ان جي سڏڪن سان ماء جو سينو هلندو آ، ماء کي هلائيندو آ. ائين سڏڪا ڀري منهنجي محبوب ڪريم جي جهنج ۾ ائين جهومي رهيو آهي، جيئن منهنجا پيارا ٻچڙو روئندي روئندي جهومندو آ. محبوب ڀاڪر پائي فرمائن ٿا، او کجيء جا ٿڙ، ڇا جي لاء ٿو روئين؟ روء نه، مان محمد توسان گڏ آهيان. منهنجي محبوب ڪريم جي منهنجا وير دوستو منهن مبارڪ ڏي گويا کجيء جو ٿڙ نهاري عرض ٿو ڪري قرب ۾ جو قيد ٿيو سو لئه دوا لاچار وا در حبيبي ماري وارن جي دوا ديدار وا قرب ۾ جو قيد ٿيو سو لئه دوا لاچار وا در حبيبي ماري وارن جي دوا ديدار وا. اي منهنجا محبوب، جن کي تنهنجي هجر فراق ڦٽيو آ، جيڪي تنهنجي هجر فراق ۾ وڄجي چڪا آهن، اي محبوبا، هاڻي انهن کي ٻاهر چين ڪونه ايندو، سڪون ڪونه ايندو. اي منهنجا محبوب ڪريم، هاڻي مون کي ساڳي جڳهه تي لڳاء، او جتي پهرين هيس، ٽيڪ لڳائي منهنجي مون کي پوء خطبو پڙهو، تان جو مون کي قرار اچي، سڪون اچي. منهنجي محبوب ڪريم فرمايو، اي کجيء جا وڻ، ان کان واڌاري مان توکي وڏو مقام وٺي ڏيان. هيء دنيا فاني آ، ڪيستائين هتي بيٺو هوندين؟ آء توکي جنت جو وڻ ڪري لڳرائي ڇڏيان، جنت ۾ ٿو موڪلي ڇڏيان، اتي منهنجو انتظار ڪر، مان محبوب ايندس، جنهن محل ۾ مان هوندس، هميشه مان محمد سان گڏ هوندين، هميشه هميشه پاڻ گڏ هونداسين. صحابه فرمائن ٿا، ائين پيو کجيء جو ٿڙ لڳي جيئن منهنجا پيارا دوستو ڪو ماڻهو خوشيء ۾ مرڪي، خوشيء ۾ مسڪرائي، ائين پيو منهنجا عزيز دوستو کجيء جو ٿڙ لڳي ۽ محبوب ڪريم جي هنج ۾ ائين مٿو مبارڪ رکيو پيو آ، جيئن غار ثور ۾ ابوبڪر صديق جي هنج ۾ منهنجي محبوب ڪريم جو مٿو مبارڪ هو ۽ کجيء جو ٿڙ کي منهنجا محبوب آهسته آهسته ماٺارين پيا. حضرت حسن رضا خان بريلوي رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا، وقتي طور پر ٿڙ خاموش ٿي ويو آ ۽ ٿڙ جي زبان مان گويا اهو آواز آ، دل ۾ هو ياد تيري گوشه تنهائي هو دل ۾ هو ياد تيري گوشه تنهائي هو ڦر تو خلوت ۾ عجب انجمن آرائي هو اڪ جهلڪ ديکني ڪي تاب نهين عالم ڪو اڪ جهلڪ ديکني ڪي تاب نهين عالم ڪو وو اگر جلوه ڪري ڪون تماشائي هو وو اگر جلوه ڪري ڪون تماشائي هو دنيا ۾ جو ميري عيب کلني نهين ديتا ڪب وو چاهين گي ميري حشر ۾ رسوائي هو ڪب وو چاهين گي ميري حشر ۾ رسوائي هو. منهنجا پيارا دوستو بزرگو، الله جي محبوب ڪريم جو شان اهو آ، جنهن بي جان ۾ جان وجهي ڇڏي، بي جانن ۾ عشق جي جان، محبت واري جان وجهي ڇڏيون، جيڪي هميشه هميشه زنده رهيا، ان کجي. ڌڻيء جي آرزوء کي محبوب ڪريم قبول فرمائي. الله جي بارگاهه ۾ عرض ڪيو، مولا! هميشه مون سان گڏ جنت ۾ هجي. محبوب الله جي راهه فرمايو، محبوب جيڪا تنهنجي رضا سان مان رب جي رضا. محبوب جي ڳالهه ته اڃا پري آ. توهان کي آئون ٻي شايد ٻه ٽي دفعا ٻڌائي چڪو آهيان. گولڙا ريلوي اسٽيشن تي سائين بابا مهر علي شاهه رحمة الله تعالٰي عليه ڪٿي مهر علي ڪٿي تيري صنم مشتاق اکيان ڪٿي جا لنگهنا هلن پيا تسبيح صلات سڳوري واري سائين جي هٿ ۾ هجي پوء تسبيح پيا گهمائن پڙهندا ته انگريز هڪڙو هو انگريز سو آيو. پڇيائين، چي هي مڻين واري شيء ڇاهي؟ سائين جو سيني ۾ نهاريس ته پسٽل تي لڙڪيس ريوالور. سائين پڇيو، هي ڇا؟ چي هي منهنجو هٿيار آهي. سائين ته بابا مهر علي شاهه فرمايو، اهو تنهنجو هٿيار ته هي منهنجو هٿيار آهي. هي تسبيح منهنجو هٿيار آهي. انگريز موٽي آيو، آرام نه آيس. سائين تنهنجي هٿيار جو ڪمال ڇاهي؟ هن ڏٺو ته اسان واري هٿيار ۾ گولي پوندي آ. گهوڙو دٻائبو آ، وغيره وغيره. هي مڻين واري شيء آ. هي ڀلا ڪيئن گولي استعمال ڪندو، ڪيئن گهوڙو دٻائيندو؟ موٽي آيو سمجهڻ ويلا. سائين فرمايو، تنهنجي هٿيار جو پهرين ڪمال ڏيکار. هن گولي ڀري ريوالور ۾ وڻ تي پکي ويٺو هو. فائر ڪري ان وڻ تي ويٺل پکيء کي زمين تي ٿڌو ڪري ڪيرائي ڇڏيائين. بابا مهر علي شاهه جلال ۾ اچي ويو. صلات واري تسبيح کڻي ان مئل پکيء جي مٿان هڻي چيائين، اٿي منهنجا پيارا ايترو چوڻو هيو. اهو پکي ٽهڪندو ٽهڪندو وڻ جي چوٽيء تي وڃي ويٺو آ. بابا مهر علي شاهه فرمايو، او انگريز! جنهن کي تنهنجو هٿيار ماريندو آ، مان مهر علي جو هٿيار ان کي اٿاريندو آهي. اڙي محبوب جي غلامن جو اهو ڪمال آ ته مديني واري سائينء جو ڪمال ڇا هوندو؟ چاهي ڪو اشارو سي اپني ڪايا هي پلٽ the دنيا ڪي يي شان هي. خدمت گارون ڪي سردار ڪا عالم ڪيا هوگا يي شان هي خدمت گارون ڪي سردار ڪا عالم ڪيا هوگا. اوهان جي پاڻ جو بزرگ سلطان اولياء پير محمد زمان رحمة الله تعالٰي عليه گهر ۾ ويٺا آهن. منهنجا پيارا هڪ عاشق مريد عرض ڪيو سائين ڀلا ٻڌايو ولي ڇا کي چئبو آ؟ ولايت جو مقام ڇاهي؟ سائين جي سامهون مچي پئي هئي. پاڻ فرمايون ادا ولي ان کي چئبو آ ههڙي بازڪي کي چوي اڏام ته اڏري. بس سائين جي زبان مان لفظ نڪرندا ويا اها بازڪي هوا ۾ اڏامڻ لڳي. منهنجا عزيز دوستو بزرگو جيئن جو بادشي اڏامي آ، سائين فرمايو بادشي آئون فقير کي مسئلو پيو سمجهايان توکي مون حڪم ڪونه ڪيو آ، اري محبوب جي غلامن جو اهو مقام آ ته رسول دو عالم صلي الله عليه وسلم جي پنهنجو شان ڇا هوندو، پنهنجي طاقت جو ڪمال ڇا هوندو، منهنجا پيارا دوستو حضرت داتا علي هجويري رحمة الله تعالٰي عليه جنهن وقت ۾ لاهور ۾ آيو آ. شيخ الهند سائين جي پاسي ۾ رکيل آ. شيخ الهند سائين جي پاسي ۾ رکيل آ. ان وقت جو وڏو جادوگر هو. وڏو مايه ناز جادوگر هو. منهنجا پيارا دوستو حضرت داتا علي هجويري کي کير پسند هو. ڇا پسند هو؟ هر ڪنهن جي پنهنجي پسند هوندي آهي. مديني جي سائين کي مکڻ ۽ ماکي پسند آهي. مکڻ ۽ ماکي، نبي سائين فرمايو، جنهن جي دسترخوان تي ماکي ۽ مکڻ، اسان ان جا مهمان. اسان ان جا مهمان ٿيندا آهيون. حضرت داتا علي هجويري کي کير جو تحفو پسند هوندو هو. منهنجا پيارا دوستو بزرگو! حضرت داتا علي هجويري رحمة الله تعالٰي عليه کي ايڏو ته کير پسند هو. هاڻي عرس جو مهينو اچي ٿو پيو. تقريبن 17 کان 20 يا 19 تائين سائين جو عرس هلندو ۽ درگاهه جي آس پاس کير جا تنهن ڪري اچي بيهندا آهن. کير عام هلندو آ، سڄي پنجاب جو کير اچي اتي جمع ٿيندو آ. سخي پنهنجي سخاوت به ڏيکاريندو آ ۽ پنهنجي پسند جو ڪرشمو به ڏيکاريندو آ. جنهن وقت ۾ لاهور ۾ آيو، جيڪي به هندو ها، انهن کي چيائين، اوهان پنهنجي مينهن جو، ڍڳين جو کير مون کي ڏيو، منهنجي حوالي ڪيو. هنن چيو، سائين، اسان توکي کير ڏيون، پر اسان جو هڪڙو مهاراج آهي، جيڪڏهن کير جو ٽڪو ڏنوسين ته اسان جي ڍڳين مينهن وارا ٿڻ سڪائي ڇڏيندو، انهن جا اهه کڄي ويندا. کير ڪونه ڏيندون. سائين فرمايو، اهو کير وري واپس آڻڻ مان داتا علي هجويري جو ڪم آ، توهان کير مون کي ڏيو، ان مهاراج کي نه ڏيو. منهنجا ديني دوستو بزرگو، ٿيو به ائين، هنن هڪڙي ويلي جو کير سائين کي ڏنو، ٻئي ڏينهن انهن ڍڳين مينهن کير ڏيڻ بند ڪري ڇڏيو. هن جادوء جي زور تي اهو کير بند ڪري ڇڏيو. مايون ويچاريون آيون، سائين اسان توکي رات ڪيو پئي، رڙيون ڪيوسين ته اهو ڪونه بخشيندو، وڏو جادوگر آ، طاقت وارو آهي. منهنجا پيارا دوستو بزرگو ۽ ان سڄي ان علائقي جي ميين ڪوئين جو کير بند ڪري ڇڏيو آ. سائين ان وٽ هلي ويا. منهنجا پيارا هڪڙي گهر ۾ ويٺو آ. پاڻ فرمايون، او مهاراج! اڄ جيڪا به توکي طاقت هلائڻي آ، اها هلاء. پوء وري منهنجي طاقت ڏس ته منهنجي طاقت ڇا آهي؟ مديني واري غلام جي طاقت ڇا آهي؟ اها پوء جي ڳالهه آ. تو اسان جي مريدن عقيدتمندن جو کير بند ڪيو آ. ٻيون به طاقتون هلاء. ان مهاراج منهنجا عزيز دوستو! ڪڏهن ڪتو ٿي پيو ڏيکاري، ڪڏهن ڪهڙي جانور جي صورت، ڪڏهن شينهن جي صورت، ڪڏهن ڇا مان ڇا، ائين پنهنجا ڪرتب ڏيکاريندو رهيو، طاقت جا اظهار ڪندو رهيو. جڏهن هن جون طاقتون کٽي ويون، داتا علي هجويري پير مان چاکوڙي ڪڍي آهي، پاڻ فرمايو، او مهاراج! داتا علي هجويري جي طاقت پوء ڏسبي، پهرين اسان جي پير جي چاکوڙي جو ڪمال ڏسجانء ته ڇا ٿي ڪري. منهنجا عزيز دوستو بزرگو! ان ٽيم ۾ هي اڏامو آ، مٿي اڏامي ڀڄي ٿو. سائين پنهنجي پير جي چاکوڙي ڪڍي آ، چاکوڙيون کڙائون اڏامنديون ويون، ٻئي وڃو ان مهاراج جي منهن ۾ لڳن، مٿي ۾ لڳن. سائين فرمايو، جيستائين شرافت سان موٽي اسان جي پيرن ۾ نه ايندين، تيستائين توسان به اهڙو حشر هوندو، جيئن نمرود سان مڇر ڪري رهيو هو، تيئن هي منهنجون جتيون تنهنجي پٺ ڪونه ڇڏينديون. منهنجا پيارا ڳليون جڏهن سجي پيون، لڳي تڏهن ڪل پوي. خبر ڪجھ خاطر کان لهي آيو هيٺ، پيرن ۾ ڪري پيو. عرض ڪئي قبلا! واقعي جڏهن جتين جو اهو ڪمال آ ته جتين واري جو ڪمال ڇا هوندو؟ سائين فرمايو، تون پاڻ کي ڇا ٿو سمجهين؟ عزيز دوستو! سائين جي قدمن ۾ ڪري پڙهي ٿو لا اله الا الله محمد رسول الله. عرض ڪئي سائين اسان ائين سمجهو ته معين الدين توهان کي توهان وٽ توهان جي شان کي توهان جي مان مقام کي مڃي ويو آهي پر واقعي توهان توهان آهيو. گنج بخش فيض عالم مظهر نور خدا لاک سارا پير ڪامل ڪاملان را رهنما. منهنجا پيارا ڪلمون پڙهي مسلمان ٿو ٿئي سائين هڪ نگاهه ۾ شيخ الهند جي مقام تي پهچائي ڇڏيو. هڪ ئي نظر سان ته مون عرض پئي ڪيو ته جڏهن آقا جي غلامن جو اهو ڪمال آ ته خود مصطفيٰ جو ڪمال ڇا هوندو، حسنين جي ناني جو ڪمال ڇا هوندو، ان حقيقت تائين اسان پهچي ئي ڪونه ٿا سگهون. الغرض منهنجا پيارا دوستو، مون عرض پئي ڪيو، مائي محبوب ڪريم کي عرض ڪيو، قبلا! منهنجو پٽ هتي به مري ها، پر اڄ زنده ٿئي، انهن جون کلون ٽوڪون ختم ٿين. طعنا ختم ٿين. محبوب فرمايو، دعا گهر، الله تنهنجي مدد فرمائيندو، ڇو جو سپر پاور رب آ، مون وٽ به طاقت رب جي آ، داتا علي هجويري وٽ به طاقت رب جي آ، پيرن جي پير غوث دستگير وٽ به طاقت رب جي آ، منهنجي حسنين اولاد وٽ به طاقت رب جي آ، مشڪل ڪشا وٽ به طاقت رب جي آ، ابوبڪر وٽ به طاقت رب جي آ. الغرض اسان سڀني جو. سپر پاور طاقت وارو خالق مالڪ آ، ان جي عطا آ، پوء جيئن اسان به چاهيندا آهيون رب جي ڏنل طاقت سان ڪندا آهيون، پر اڄ تون رب ڪريم جي درٻار ۾ اظهار ڪر، مان به آمين چوان، مون کي به ان دعا ۾ شموليت ملي ۽ رب ڪريم تنهنجي فرياد ضرور ٻڌندو، ڇو جو يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. الله جي مدد حاصل ڪر، بيشڪ الله صبر وارن جي مدد ڪندو آ، دعا گهرڻ وارن جي مدد ڪندو آ، جيڪو رب ڪريم جي درٻار ۾ ايندو آ، هٿ کڻندو آ، دعا گهرندو آ، رب ان جي ضرور مدد فرمائيندو آهي. هتي هڪڙو ٻيو مسئلو هوندو. هينئر عراق ۽ اتحادي آمريڪا وارن جي جنگ آهي. دعائون هلن پيون، يا الله عراق جي مسلمانن جي مدد فرما. سڀني جي اها دعا آهي. اها دعا آهي. ۽ پهرين جيڪا خليج واري جنگ لڳي ان ۾ به دعائون ٿيون. بهرحال جنگ بند ٿي. هاڻي به دعائون هلن ٿيون پيون. اسان جا گهڻا ذهن ائين هوندا آهن ته بابا الله سائين ڪو ٿو ٻڌي. دستگير بادشاهه ۽ گهڻا ماڻهو ته دستگير کي به ائين ڪونه چوندا آهن، چوندا آهن اوهان وارو پيران ڪير بوتي آ، اوهان وارو، اوهان اسان جو ئي سهي، اسان جو پيران ڪير بوتي آ، نجف ۾ مولا علي مشڪل ڪشا آهي، نجف اشرف ۾ ۽ ڪربلا معليٰ ۾ امام حسين شهيدن جو سردار اتي آ، امام اعظم ابو حنيفه به اتي آ، محبوب ڪريم جا وڏا وڏا برجستا صحابه به منهنجا عزيز دوستو عراق ۾ الغرض عراق جو سڄو خطو خدا جي طاقت واري ٻانهن مان ڀريو پيو آ. ڀريو پيو. خدا جو قسم آ عراق جي سرزمين ۾ اهڙا مرد مومن ستا پيا آهن جو صرف هيئن اشارو ڪن ته الائي ڇا مان ڇا ٿي وڃي پر نه منهنجا پيارا ڪائنات جو مالڪ سپر پاور حقيقي رب آهي رب العالمين جيئن چاهيندو آ تيئن ڪم ٿيندو آ ڇو جو ڪائنات جي نظام کي الله تعالي ترتيب ڏنو آ ته قيامت تائين هيئن هلائڻو آ. هيئن ڪرڻو آهي، پوء جيئن رب ڪريم جي منشا آهي ته هن ڪائنات جي نظام کي هيڏانهن هلايو وڃڻو آ، ان جاء تي. گهرن جي پاسي ۾ ڪنعان جو کوهه حضرت يوسف ان کوهه ۾ آ. منهنجا پيارا حضرت يعقوب کي نظر نه آيو ۽ وڃي جڏهن مصر ۾ سهڙيو، مصر جو بادشاهه ٿيو، اتان کان تهران آيو، حضرت يعقوب پيو فرمائي ته مون کي رب نه ڀلائي ته مصر منجهان مون کي پنهنجي پٽ جي خوشبو پئي اچي، ان جي تهران منجهان خوشبو پئي اچي ته هڪڙي شخص سوال ڪيو. قبلا! ڪنعان واري کوهه ۾ حضرت يوسف هيو، توهان کي خوشبو نه آئي، تڏهن توهان کي يادگيري نه آئي، اڄ مصر ڪيڏو پري آ ۽ توهان چئو ٿو ته مون کي خوشبو پئي اچي، ڳالهه ڇاهي؟ اکين ۾ پاڻي اچي ويو، پاڻ فرمايو، ادا! اسان ڪو به رب ڪريم جا ٻانها آهيون، سپر پاور رب آ، جڏهن اهو ڪنهن جو پنهنجو ڪو به ڪم ڪڍڻو هوندو آ، رب ڪريم کي پنهنجو راز، پنهنجو قدرتي قانون هلائڻو هوندو آ، ان ٽيم ۾. اسان واري انهن نظرن تي پٽي رکي ڇڏيندو آ ۽ پنهنجو ڪم ڪڍي هليو ويندو آ، ان کان بعد پٽي هٽائي ڇڏيندو آ ته وري اهو ئي سوجهرو هوندو آ ته رب ڪريم جي ڪا منشا هوندي آ، جيئن ڀٽائي گهوٽ فرمايو. دوست ڪاهي دادلا ٿو محب مارائي، خاص سختيون خليلن کي سهائي، الله الصمد بي نياز. ائين ڪري جيئن چاهي، انهي ۾ به ڪا آهي اونهي ڳالهه اسرار جي. ان ۾ به ڪو رب جو راز آ. منهنجا ڌي دوستو، هي آخري دور آ، اسان جي عملن جي شامت آ، اسان جي ڪردار جي شامت آ. اڄ به ڏسو عراق جي ڪري. جيڪي گورنمينٽون آهن، اهي سڀ هنن سان، آمريڪا وارن سان آهن، انهن پنهنجا اڏا ڏنا آهن، ورنه منهنجا پيارا اهو پرديسي مسافر ان جي ڪهڙي طاقت آ جو هنن سرزمينن تي وڙهي، پر منهنجا عزيز دوستو اهو ڪونه پيو وڙهي، اسان جون طاقتون اسان سان وڙهي رهيون آهن، اهو نٿو وڙهي. آئون هڪڙو سنڌي زبان جو مثال ڏيان تڏهن توهان کي ڳالهه سمجهه ۾ ايندي. ماڻهو هڪڙو ٻٻر جو وڻ کي وڍيو. ٻٻر جو جيڪو آ ٿنڀلو ٿيندو آ اهو بعضي بعضي ٻٻر جو تمام گهيرو وڏو ٿلهو ٿنڀو ٿيندو آ. ڪهاڙي سان پيو همراهه ڌڪايو ته سڄو وڻ لڏيو ويو. سڄو وڻ لڏيو ويو، هليو ويو. هڪڙي فقير پڇيو، اي ٻٻر جا هيڏا سارا وڻ، تنهنجي طاقت به ڏٺي سين. هيڏڙو ڪهاڙو آ، تنهن جي ڌڪ سان تو مان چيچا به نڪريو وڃن ۽ تنهنجو آواز نڪريو وڃي ته ٻٻر ويچاري منجهان پاڻي ڪري پيو اکين ۾. چي ادا، اهو ڪهاڙي جو قصور ناهي. ڪهاڙو ڪونه پيو هڻي، ان ۾ جيڪو ڪن آ، سو مون ٻٻر جو آهي، منهنجو ئي پٽ آهي، جو منهنجو پٽ ئي مون کان مون سان وڙهي رهيو آ، ڪهاڙي کي طاقت ناهي. اهو ڪن ڪڍي ڇڏ، ڪو خالي ڪهاڙو هڻي ته خبر پئي، پر منهنجو ئي مون سان وڙهي رهيو آ، منهنجو ئي ڪن مون تي جيڪو آ سو قابض ٿي رهيو آهي. اهڙي نموني سان اڄ منهنجا پيارا ان جا مددون اسان آهيون، اسان جون گورنمينٽون انهن جون مددون آهن، ورنه ان کي طاقت ناهي. مديني جي سائين اها ڳالهه اڄ کان 1400 سال پهرين ٻڌائي. پاڻ فرمايون، منهنجا امتي هوندا به گهڻا، تمام گهڻي طاقت ۾ هوندا، پر رسوا هوندا، رڳو موچڙا پيا کائيندا، دربدر هوندا. اصحابن عرض ڪيو، قبلا! ميدان بدر ۾ 313 ڄڻا هئاسين، پر توهان جو منهن مبارڪ مٿي ڪري ڇڏيوسين. دين جو جهنڊو مٿي ڪري ڇڏيوسين، هزارن کي ڀڄائي ڌوڙ ۾ ملايوسين. اهي هيترا هوندا، طاقت وارا هوندا، پوء به ائين هوندا؟ عمر فرمايو، هائو، پوء مسڪين ڇا ڪندا جو انهن جي واڳ ٻار جنهن جي هٿ ۾ هوندي سي منافق هوندا. انهن جا جيڪي بادشاهه هوندا، انهن جا جيڪي حاڪم هوندا، سي منافق هوندا، باقي عوام ويچاري ڇا ڪري، اها به تڙپندي، انهن جو ته ايمان هوندو، پر اهي ته ڇا ڪري سگهن ٿا، پاڪستان کان ٻاهر ته نٿا وڃي سگهن، وڙهي ته ڪونه ٿا سگهن، اصل جيڪا انهن جي طاقت يعني گورنمينٽ هوندي، اها منافق هوندي. اهو سڀ جيڪي به گورنمينٽ هونديون اهي منافق هوندا ۽ ان منافقي جي ڪري عوام ويچاري تي مار کائيندي. عوام جيڪا هوندي سا دربدر هوندي، رسوا هوندي آهي. ڏسو عراق ۾ عوام پئي ويچاري مري ٿي. جيڪي ماڻهو ويچارا سويلين اهي پيا مرن. اسپتالن ۾ گهرن ۾ ٻار ٻچا ويچارا اهي پيا مرن. جيڏا تيڏا توهان نهاريو ته منهنجا عزيز دوستو ان ۾ ربي راز آ، اهو به اسان جي عملن جو ڪو مسئلو آهي. آخر فتح مسلمانن جي آ، فتح حق جي ٿيندي، پر ٿوري دير جي لاء اسان ۽ توهان کي به ڪجهه سبق ايندو، سيکت ايندي ته ڪجهه سڌرو، ڪجهه سبق حاصل ڪيو، ان کان بعد جڏهن مسلمانن ۾ اتحاد ايندو، انشاء الله تعاليٰ فتح وري مسلمانن جي آهي. فتح وري حق جي آ ته هينئر دعائون هلن پيون پر جي ٿوري دير ٿئي يا معاملات الٽ سلٽ ٿين ته توهان بي صبري جو اظهار نه ڪيو. اسان جو ڪم ڇاهي؟ دعا ڪرڻ. نبي صلعم فرمايو، توهان کي خبر پئي ته ڪشمير ۾ مسلمان پريشان، توهان کي خبر پئي ته ڪراچي ۾ هڪڙو مسلمان پريشان، توهان کي خبر پئي سعوديه ۾ هڪڙو مسلمان پريشان ته اوهان جو ڪم ڇاهي؟ ته ان جي مدد ڪيو جيڪڏهن پهچي سگهو ٿا پر نٿا پهچي سگهو ته پوء ڇا وضو ڪيو نماز پڙهو يا ائين ئي هٿ مٿي کڻي الله جي بارگاهه ۾ دعا گهرو مولا منهنجي ان مسلمان جي مدد فرما بس ايترو چوڻ تنهنجو ڪم آ رب ڪريم لوح محفوظ ۾ تنهنجي دفتر ۾ لکي ڇڏيندو آ ته هي اتي پهتو ۽ ان جي مدد ڪري چڪو. توکي اوترو ئي ثواب ملندو آ ته اسان جو جيڪو ڪم آ سو اسان ڪيون، اسان جو ڪم آ دعا ڪرڻ اي منهنجا مولا الله اسان جي هيء دعا آهي انهن جي مدد فرما. فتح فرما. هاڻي الله کي ڪهڙو ڪم ڪرڻو آ، رب ڪريم کي هن نظام کي ڪيڏانهن هلائي وڃڻو آ، اهو اسان جي سمجهه کان ٻاهر آ. اهو اسان جي سمجهه کان ٻاهر آ، اهو ڄاڻي ان جا ڪم، اسان جو ان سان واسطو ناهي، پر اسان تي جيڪا شيء عائد آ، اها عائد آ، اها پوري ڪنداسين، اسان کي پنهنجو اجورو ملي ويندو. اسان کي مزدوري ملي ويندي، باقي رب ڄاڻي رب جا ڪم ڄاڻن. الغرض منهنجا عزيز دوستو بزرگو ته جڏهن به توهان دعا گهرو ان جو نتيجو نه نڪري ته مايوس نه ٿيندا وڃو، پريشان نه ٿيو. منهنجا پيارا دوستو نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو جڏهن توهان دعا گهرندا آهيو پوء ڪنهن جو نتيجو ظاهر ٿيندو آهي ڪنهن جو نه ٿيندو آهي پر جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو توهان محشر جي ميدان ۾ ايندا اوهان جي پٺيان جبلن جيڏيون نيڪيون پيون هلنديون اوهان رب کي عرض ڪندا رب هي اسان هيڏيون ته نيڪيون ڪونه ڪيون هيون، هيڏا سٺا عمل ته اسان جا ڪونه هئا، اسان ته نماز به صحيح ڪانهي پڙهي، پوء هي هيڏيون نيڪيون ڇا جون؟ ته رب فرمائيندو، اهي تنهنجون گهريلو دعائون، جن جو نتيجو تو نه ڏٺو، اڄ اسان انهن دعائن کي نيڪين جي صورت ڏئي ڇڏي آهي، هاڻي وڃي انهن کي ساميء جي پڙ ۾ توڙاء. جبلن جيڏيون نيڪيون وڃي توڙاء، اڄ توکي ڪم اچي ويون آهن، اسان اهو ذخيرو ڪري رکيو ته دعا ڪڏهن به جيڪا اسان رد ناهي، توهان جو ڪم آهي گهرڻ. قبول ڪرڻ رب جو ڪم آهي، ڪري يا نه ڪري اها ان جي مرضي آ. منهنجا عزيز دوستو همارا ڪام هي ڪهه دينا يارو، آگي مانو نه مانو اي پيارو. اسان جو جيڪو ڪم آ سو اسان ڪري ڇڏيو، هاڻي رب جو جيڪو ڪم آ سو رب کي ڪرڻو آ. صلات منهنجي پياري محبوب جي. اڄ ماشاءالله جماعت به ڪافي آ. آئون چلو ٿڪ.